السلام علیکم، میں محمد طاہر تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل طاہر جسکانی۔ سویرے سویرے the time ہے، میں سولر ٹیوب ویل چلائی تے ویندا پیا سدھا اپݨے کپاہ تے۔ تے ݙو بشیندے میݙے کٹھے نال ہن پئے۔ اڳوں اڳوں اے سیم خان، ہیندے پچھوں اے سلار خان۔ ایہی میݙے کٹھے پاݨی لواوݨ جڑدے پئن۔ تے اساں ویندوں ہݨ پاݨی لیندوں۔ پاݨی لواوݨ ڄلدا پئیں۔ تے ماشاءاللہ پاݨی اے تک آ ڳئے سویرے سویرے، تساں ݙیکھ سڳدے ہو، تہاکوں نیڑے کنے ݙکھال سڳدا۔ اے ہݨ پاݨی ویندا پئے۔ خان، ابو، وے رستہ ݙے میکوں ہݨ۔ فائنلی کل میں کجھ پاݨی لایا ہم، ایں سائیڈ تساں ݙیہدے پئے جیویں پاݨی لڳا پئے، تے ہݨ اوں سائیڈ کوں پاݨی لاوݨا ہے، اتھاں او خشک ہن، کجھ پیندے پئن، لیکن پرلی سائیڈ توں بچے پئن، انہیں کوں اڄ پاݨی لیسوں۔ تے اے ݙینہہ سارا میݙے کٹھے رہ ویسن، کوئی ولاگ میں کہ زیادہ تاں نہ بݨ سڳسی، تے چلو کیوں نہ، تے اتھے ہی چھوٹا جیہا ہک ݙو ترے منٹ دا ولاگ بݨیسوں، تساں نال ضرور شیئر کریسوں، کیونکہ ولاگ بھیڄیسوں تے تساں خوش رہسو اور تہاکوں وی انجوائے کرویسوں، تے خود وی اساں کم کریندے رہ ویسوں، تہاݙے نال شیئر کیتی رہ ویسوں۔ پتر، اوئے، اوئے، سیم، کیا کریندا پئیں؟ ہیں؟ قابو کریندا پیاں۔ اچھا، تے ہک وݙی ڄال کھڑی ہے، چلو اساں جے تے اتھاں رقبے تے پاݨی پڄدے سولر پلیٹیں دا، تے جے تے اساں ڄال تے چڑھ تے پیلھوں کھا گھنوں۔ ہݨ اساں ویندے پیوں ویسے پیلھوں کھاوݨ، اے میݙے کٹھے ڄلدے پن پیلھوں کھاوݨ کیتے۔ ایسے بنے۔ اچھا، اے ویسے پیلھوں والا درخت جیڑھا نا میݙے اپݨے رقبے اچ ہی ہے پیا، تے ویسے میں اڄ ہیندے تے پہلی دفعہ آندا پیا اتھاں، تے پکا پیا تہاکوں او وی ݙکھلیندا۔ ابو، اوئے متاں کشے لڳی۔ لی ہݨ اے ڄال توں ݙکھݨا پیا، ہݨ ݙیکھ میݙے پتر لڳ ڳئے پیلھوں کھاوݨ کیتے۔ ویسے پیلھوں کوں کوئی چݨ ڳئے تے اڄ میں اتھاں پہلی دفعہ آیا تے پیلھوں کجھ لڳے پئن، تہاکوں ݙکھال ݙینا۔ پکے پئن ابا؟ ہیں؟ ہاں۔ اے ݙیکھو، پیلھوں لڳے پئن، چاتی پئن۔ پیلھوں کھاندے کھڑن۔ جیں دوست کھاوݨے ون، ساݙے علاقے تشریف گھنو، موسم اڄݨ ہے نے چار توں پنج ݙیہاڑیں دا، جیں جلدی پڄݨا پڄ سڳدے۔ اوئے، اوئے، بلا نکتی اندی وے اندروں، اوئے بلا، بلا۔ اوہ، نہ ڳئے۔ ہے، ہے وے۔ ہیں؟ کتھے؟ کوڑ مرنی؟ اوہ تاں سکا۔ اوئے رومی، کوڑ مرنی؟ ݙیکھ سڳدو کہ ساݙی کپاہ کوں پاݨی دی اشد ضرورت ہے، لیکن گھاہ چڑھ ڳئے، کپاہ اتنا نہیں اٹھیا۔ تے ہیں خاطر اساں چلو اڄ کوں پاݨی وی لا گھنوں، تے پیلھوں دا سواد ہی تہاکوں کروا گھدے سے۔ تے اے سیم خان دا سواد ہی کر گھنو، تے سلار خان دا سواد ہی کر گھنو۔ کیا کھاندا ودیں؟ ہیں؟ ݙکھا لا منہ وچوں۔ اچھا، ہک میکوں کال آ ڳئی ہے کہ نہیں، بور خراب تھیا پئے، تے آ بھئی بور سیٹ کرویں، تے لیکن میں اݙاہیں ویساں، انہیں کوں ٹائم we ضرور ݙیساں۔ تے اتھاں ہنے ݙو بشندے کوں چھوڑی ویساں پاݨی تے، اے اتھیں پاݨی تے کھڑسن، تے ولا میں ایویں گھنٹے ݙیڈھ تک ول آساں، تے ولا اڄ دا ولاگ صرف ہنے دے کٹھے، تے اپݨے مختصر اپݨے تک، کیونکہ اتھاں میں ہݨ جلدی جلدی ویساں، جلدی جلدی کم کر تے واپسی ولا لاوݨے پاݨی۔ اپݨے سر منہ تے ہݨ لوڑ ماری آندے، ہݨ پاݨی لیسی میݙا۔ اچھا، تاں پاݨی آ ڳئے ایں کیارے اچ۔ اے ویسے کل کجھ پلایا ہاسے، کجھ ایویں بچ ڳیا۔ ہݨ اتھوں کنے ولا ایں کیارے اچ ہی پاݨی لاوݨا نا، ایویں نکتا ویسی۔ او تاں کھندیاں ہن سی پیاں، تاں ولا اوں کیارے اچ پاݨی چھوڑیساں۔ میں انہاں کوں ہݨ کھندی کیتی تے ویساں پیا۔ سیم تے سلار کوں پاݨی تے کھڑا آیا۔ ہݨ میں اتھوں بور چلدا پیا، اتھوں میں منہ تھوڑا جیہا دھو تے ایویں ویساں جلدی جلدی، تے گھنٹہ ݙیڈھ دا جیڑھا کم ہوسی او کر تے ولا ول آوݨا پاݨی دے اتے واپسی۔ بوریں دا کم تے ڳیا ہم تے اتھوں تھی تے ول آیا، ہݨ تقریباً 10 the time تھیندا پئے۔ اتھاں جیڑھا میں پاݨی چھوڑی ڳیا ہم، انہیں کیاریں اچ، انہیں کیاریں پاݨی تھی ڳیا ہا۔ ہݨ میں ولا ککر دی چھاں تلے ٻہنداں تے اے پاݨی جیویں چلدا پئے، ایویں ہولے ہولے ایویں تھیسی پیا، ݙینہہ سارا پاݨی لیساں۔ فی الحال جیندا فون ہوسی، کہیں the phone نہ اٹینڈ کریساں، نہ چیساں۔ سویرے ہݨ دے کم کوں ݙیکھسوں، پہلے ہی پاݨی لا گھنوں۔ ابو، تے ایکوں جیویں کھڑائی ڳیا ہم، اے اتھے ہی کھڑے تھیا، ککر دی چھاں تلے اتھے ہی اپݨا پاݨی لئی کھڑا رہ ڳئے۔ ایہو جوان، پاݨی لاوݨ والا جوان ایہو ہے وے۔ جی بابا، کیا بند کراں؟ ٹھونگ بند کراں؟ کدا؟ اے پاݨی اتھوں اصل وچ روݨ ہے، ہلکی ہلکی روݨ ویندی پئی جا توں۔ توں ݙکھال سڳدا، آدھے ٹھونگ بند کر۔ ݙیہدے پیو۔ اے ویندا پئے، اے ویندا پئے، اے ویندا پئے۔ اے نا، اے ویندا پئے۔ اچھا، اڄ کل حالات ایہو جئے تھی ڳئے نا، جیندے بور تے ونڄوں کم کروں، پٹرول دے پیسے مشکل نال بچدن۔ بس مہنگائی دا دور ہے، سارے پچھے ہن تاں اپݨے علاقے والے سارے ڄاݨ سنڄاݨ والے ہن، کوئی ماما کوئی ملیر کر تے گلا پا تے روانہ کر چھوڑیندن، لیکن مزدوری پوری نہیں ݙیندے۔ او پٹرول دے پیسے نکلدن، 100 ݙو ٻیا بچدے بچدے نہ تے مہنگائی دے حساب نال بچدی کشے کینی۔ گلا پا تے روانہ کر چھوڑیندے۔ آہدے مامے نسے، ملیر نسے، یار تساں مامے ملیر کر تے روانہ کر چھوڑیندے تاں ساکوں کیا بچݨا ہے؟ ساݙے آوݨ دا فائدہ ہی کینی۔ تے لڳدے کم اے میکوں چھوڑݨا پوسی۔ میݙے چھوہر کوں اے جیڑھا شوق ہے نا پاݨی لاوݨ دا، لہندے لہندے چٹکے تے بھڄ ویندے۔ ہک رکیندا کھڑا میں پاݨی تے نہ ویں، نہ ویں، اے ولا بھڄ ویندے پاݨی تے۔ آہدے میں ݙیکھ آواں، اے پاݨی ودا لیندے وے۔ وݙا شوق ہے اینکوں پاݨی لاوݨ دا۔ ہݨ 2:30 the time تھیوݨ والا ہے تے ابھے سائیڈ کنوں جھڑ نکتے آندے ہن۔ جھڑیں دی وجہ کنے ہݨ چلو میں کہ ویڈیو دے اختتام تھی کر گھنوں، تے موبائل دی بیٹری وی تھوڑی بچی پئی ہے، موبائل وی چارج کرݨا ہے۔ تے اڄ ݙینہہ سارا پاݨی تے رہ ڳیوں، جیویں ݙیہدے پیو حالات حلیہ جیویں ہے چٹکے تے سڑ ڳیوں۔ تے میݙے کٹھے میݙا پتر وی میݙے کٹھے رہ ڳئے اڄ ݙینہہ سارا پاݨی تے۔ او پروں ککریں کنے کھڑے وے، او ݙیہدے پیو سو۔ تے اوہی میݙے کٹھے رہ ڳئے، اوکوں آکھیم توں گھر ول وی کینی ڳیا۔ تے اڄ دی ویڈیو اینڈ اتھے ہی کرسوں۔ امید کرسوں تہاکوں اڄ دی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ چنڳی لڳی ہے تے ٹھیک ہے، نہیں لڳی تے ول وی ٹھیک ہے۔ جیڑھا اساں کنے ہوندے ڈیلی ویج روٹین دے مطابق تساں نال شیئر کر ݙیندوں اور تہاکوں ݙسا ݙیندوں، تہاکوں ہر شے ݙکھال ݙیندوں۔ ول وی تہاکوں ویڈیو چنڳی نہ لڳے، او تہاݙے اپݨے مائنڈ دی، جیں تہاݙی سوچ، جیں ساݙی سوچ، ساݙی سوچ جیڑھی شے آندی ہے تہاݙے نال شیئر کر ݙیندوں، جیڑھی تہاݙی سوچ آندی ہے تساں او شے ساکوں کمنٹس کریسو، کریسو تاں، نہ کریسو تاں ول وی جی بسم اللہ ساݙی ویڈیو ݙیہدے تاں۔ تاں اڄ اجازت گھندے پیوں، انشاءاللہ شام کوں ویڈیو اپلوڈ کر ݙیسوں تساں نال۔ تاں اللہ حافظ۔